بسم الله الرحمٰن الرحيم شروع ڪريان ٿو ان رب ڪريم جي نالي سان جيڪو نهايت ئي مهربان ۽ ٻاجهارو آهي. علم جي آسمان تي چمڪندڙ تارن، درسگاهن جي انهن سرحدي محافظن جن جا هٿ ڪتابن سان سينگاريل ۽ دليون وطن جي عشق سان سرشار آهن، انهن علم پرستن ۽ وطن دوستن کي السلام عليڪم. اڄ جڏهن ڌرتيء جي هر ڪنڊ مان وفا جا رنگ اڀري رهيا آهن ۽ سبز جهنڊا فضا سان عشق ڪندي لهرائي رهيا آهن، اڄ وطن جي هوائن ۾ وفاداريء جي خوشبو آهي، اڄ هوا جي هر ڇوليء ۾ آزاديء جي ساز آهي ۽ جهنڊن جي لهر ۾ قومي جذبو ڳائي رهيو آهي. جناب صدر! اڄ فضا ساڳي آهي، پر ساهن ۾ وطن لاء نئون فخر آهي. اڄ فضائون پاڪستان زنده آباد جي نعري سان گونجي رهيون آهن ته دل جو هر ساهه وطن جي نالي سان نچي ٿو. اڄ اسين فقط هڪ تاريخ ياد نه ٿا ڪريون، اسين هڪ قرباني جي مهاڳ کي ٻيهر محسوس ڪريون ٿا. هڪ درد، هڪ خواب ۽ هڪ دعا جنهن جو نالو آهي پاڪستان. خواب نه هو فقط رت سان لکي وئي هئي ڪهاڻي، خواب نه هو فقط رت سان لکي وئي هئي ڪهاڻي، ڪربلا جيان هئي آزاديء جي ڪهاڻي. چميائين مٽيء کي جن جن جو خون ٿيو روا، چميائين مٽيء کي جن جو خون ٿيو روا، اهي هئا عشق وطن جا شهسوار خداوندا. پاڪستان ڪنهن نقشي جي ليڪ ڪونه آهي. هي هڪ نظريي، هڪ ايمان ۽ هڪ بي مثال عزم جو نالو آهي. ان جي پويان نه رڳو مهانگيون قربانيون آهن، پر اهو درد به آهي، جيڪو فقط ڌرتيء سان عشق ڪرڻ وارا ئي سمجهي سگهن ٿا. جن جون ڌيئرون ڪفن اوڍي، آزاديء جو سڏ ڏئي مٽيء ۾ هليون ويون. جن جي پٽن جي جسم ۾ ڇرا هئا، پر زبان تي لبيڪ يا وطن جا نعرا هئا. شهيدن جي رت سان سيني تي لکيون وفائن جون ڳالهيون، او عشق وطن آهي ڇو جو نه ٿو سمجهي ڪنهن جي ڊراهيون. جناب صدر! جڏهن زلزلو آيو، سيلاب آيو يا دهشتگردي جو طوفان آيو ته اسان جي ڌرتي جا پٽ، فوجي جوان، استاد، ڊاڪٽر ۽ عام ماڻهو سڀ هڪ ئي آواز بڻجي ويا. اسين بيهي وينداسين پر وطن کي نه جهڪائينداسين. وطن جي محبت اها آهي جيڪا ڪنهن واپاري سودي کان پاڪ آهي. اها تڏهن سمجهه ۾ ايندي آهي جڏهن خالي پيٽ هجين پر وطن لاء ساهه قربان ڪرڻ لاء تيار هجين. جيئن مينهن وسن تيئن لهو ڏجن، جيئن مينهن وسن تيئن لهو ڏجن، وطن لاء دل روز ساڙجي پڄن، سيني جي زخم سان نڪتو هو وطن جو پرچم، سيني جي زخم مان نڪتو هو وطن جو پرچم، اهو ئي قربانيء جو سبق قومن لاء قسم. اميدن جو ساز بڻايون، ڇو ته. پنهنجي دلين مان بغض جو زهر ڪڍي محبت سان، اتحاد سان ۽ ايمانداريء سان پنهنجو ملڪ سنواريون. ڇو ته ملڪ جي تقدير ان وقت بدلجي ٿي، جڏهن نوجوان هٿن ۾ ڪتاب، دل ۾ عشق وطن ۽ نظر ۾ فڪر ملت رکي هلن. ساهه ويندي به وطن جو نالو زباني هوندس. ساهه ويندي به وطن جو نالو زباني هوندس. هر نعرو هر دعا پاڪستان لاء قرباني هوندس آخري ساهه تائين هي واعدو نڀائيندس جيئنداسين وطن لاء وطن لاء مرنداسين.